يالجهرة، يالجهرة عجلي وجهزي قبره، ويا صليبيخات ارفعي الصرخات واهتفي، واهتفي بحب الوطن والأمير، ويا كيفان انولد فيك إنسان يقاوم غدر الإنسان ويحمل سلاح من أجل التحرير. ويا الجابرية قولي له إذا استشهدت سناء وسارة وأسرار هناك بدرية، كل نساء الكويت وكل رجالها للمقاومة وللشهادة مستعدين. ويا الخالدية قولي له يا ويلك يا سارق أحلام أطفالنا الوردية، بدون رحمة ترميهم بلا حضانات أو سرير. والصباحية تصرخ تقول أرضنا كويتية كويتية، حكامها آل الصباح من سنين، والأندلس صارت أسد يفترس، كل من أراد شبر منها يختلس. وهدية تقول أرواحنا نقدمها للكويت هدية، والظهر تقول بحكم الصباح وطننا ازدهر، وحكمك يا صدام دمار ورعب وقهر. ويا النقرة وحولي بالصبر والإيمان تحلي، وكل شريف باقي واللي غدر وخان راح يولي. ويا مسجد العثمان لك راجعين راكعين. ويا المنصورية اكتبي على جدران البيوت الحرية الحرية، وطني مظلوم أسير. ويا الدوحة والله قربت لك الروحة، ابشر يا ناصر وبشري يا عبير. ويا اليرموك بسلاح الغدر والخيانة مهما يرموك عمر الظالم قصير. ويا الروضة من سرق الديرة وخربها وجعلها فوضى، جعل ربي دمره تدمير. ويا العديلية اكتبي على أرض نادي كاظمة كرة الصداقة والسلام مقتولة بسكينة عراقية. ويا رميثية يا صرخة قوية تقول يا صدام حسابك عسير. ويا الفنطاس والله رفعت الراس في وجه الانجاس، مقاومة ما لها نظير. ويا فحيحيل يا أرض ما تعرف مستحيل، وقت الشدايد رجالها في وجه العدو زمهرير. ويا أبو حليفة هيهات جند الهدام يمشي على كيفه، أهلها أهل الشجاعة وما تخيفه، دباباتك اللي بالشوارع تسير. ويا فنيطيس علمي صدام معنى الشرف والشهامة اللي نساها يوم الخميس بغزو آثم ما له تبرير. ويا مشرف بقوة العزيمة وبقوة الإيمان على الكويت راح يدلف وبئس المصير. ويا الدعية بأعلى صوت اصرخي راجعة الكويت وراجعة حكومتها الشرعية. ويا الدسمة راجعة لهلج الفرحة والبسمة، مقاومة من صغير وكبير. ويا الرابية اصرخي في هوا الكويت أنا رابية وما يغير حبنا العدو الشرير. ويا القرين قولي للعالم جمايل الكويت علينا دين وكلنا فدوة لها نصير. ويا الرقة علميه إن الكويتي يموت ويكافح وما ينسى حقه. ويا الجليب قولي له هل هذا جزء الطيب دمار وتمارس التعذيب، يا ويلك منه يا ناكر الحب والتقدير. ويا النزهة قولي لجل الكويت وكرامتها وعزها درعها الواقي أصير. ويا قرطبة صيري حطبة واضربي ظهر المعتدي الحقير. ويا الفيحة اطلقي للعالم أقوى صيحة، الكويت لغيرنا ما تصير. ويا القادسية قولي له اخذ الجواز اخذ الجنسية، احنا كويتيين غصب عليك، وفاشلة محاولاتك من أجل التغيير. ويا شرق يا رعد وبرق، يا فهد يا صوت الحق، يا شهيد قصر دسمان، روحك حمامة دوم على ترابه تطير. ويا فيلجة البحر عن بطولة رجالك حكى، وامواجه قالت مواويل. ويا السرة اصرخي الكويت حرة حرة، وكلنا على درب التحرير نسير. ويا سلوى قوليله يا ويلك من كل مظلوم، رفع لله عليك دعوة وساعة النصر بتحين. ويا الشعب قولي للمعتدي الظالم، حياة البشر ما هي لعب، وقصرك يا عبد الله السالم راجعت له أنواره، وراجع له أبو فهد بنور شمس التحرير. ويا الشامية اشعلي نار الغضب تحت أقدام الحرامية. ويا بيان هذا اللي سقيناه يوم كان عطشان، غدر وجازانه بالتدمير. ويا الأحمدي قاومي واصمدي واستشهدي، ديرتنا الكويت كلنا برواحنا لها نفتدي. ويا خيطان اصرخي وقولي نموت وتعيش الأوطان. ويا العارضية كلنا نصير في قلبك يا صدام شظية، واحتلال الكويت هي القضية. ويا العمرية قدامك يا صدام نسائها ورجالها كلهم فرق انتحارية، مقاومة ليوم التحرير. ويا الفروانية يا رجال كلهم كفاح وتضحية ووطنية، ولجل تشرق شمس الصباح صاروا كلهم جيش مغاوير. ويا السالمية يا رجال كلهم شهامة وحمية. ويا المسيلة الحب لكويتنا نشيله، وقصرك يا صباح السالم صامد في أرضه في وجه كل معتدي ظالم، وراجع له الشيخ سالم. ويا شويخ كلنا مع صاحب السمو والشيخ جابر حبيبنا، ما غيره لكويتنا أمير. ويا الضاحية بشري مسجد فاطمة بتشرق عليه شمس الحرية الدافية، وراجع له الأذان والتكبير الله أكبر الله أكبر، قوية قوية بقوة العزيز القدير، والرحمة لشهدائنا الأبرار، وبإذن الله راجع لنا الأسير.